ومن الأعراب من يتخذ ما ينفق مغرما ويتربص بكم الدوائر عليهم دائرة السوء والله سميع عليم۔ و اے گیابانیانی تہا ہنچیں ہست کہ ہرچی کہ خرچ کننت، آئیا تاوانے حساب کننت و راہ چاروک انت پہ شما بدیں روچانی، ہمایانی وتی سرا کاینت سلیں وہد و روچ۔ و اللہ زبریں اشکنوک و زانوکے۔ منافقانی یک صفتے ہمش انت کہ آیاں اللہ ءِ راہا خرچ کنگ چو وام دیگا توری۔ بزاں اگاں وتی مسلمانی ظاہر کنگ ءِ ہاترا برے برے کہ چیزے خرچش کت، گڑا پہ نادلکشی خرچش کت۔ بزاں آ ہمے ودارا انت، ہمے انتظارا انت کہ مسلمان زمانگ ءِ مصیبتانی شکار بنت۔ اے بددعائی یے، بزاں زمانگ ءِ مصیبتانی شکار شما بہ بات ئے کہ آئی ءِ پہ دلیں حقدار شما ئے۔ یا اے خبرے و معنی ہمش انت کہ زمانگ ءِ مصیبت شمئے سرا کایاں۔